الو السلام عليكم فوديل 35 دو مونريال. دونك جيت ندير اون فيديو جوست بور مونطري كالك شوز للشعب الجزائري. قاعد نشوف لي ستاتيستيك تاع واسمو تاع كورونا و شغل سي ديغوتون باسكو الكذب عيناني جوا الكذب عيناني باسكو علاش لو موديل اكزيست دون لو موند يصاف يقولك ابارتير دو سونتيام كا انفيكتي هايدي كيفاش تفونكسيوني الدعوة. يقولك لو بير سي لي ديبو تولي لو شيفر دوبل شاك جور وكاينين لي شيفر يدوبل شاك سي جور مي من بعد كاع يطلعوا لهنايا ما سافارو ديسوندر. سي اون كورب اون ستاتيستيك هيطلعها تاع لا روا نورمال تاع لا مويان اي تو سكي سون سوي. دونك لهنا فاش سا انيرف تو ا بلوزيور بيي بيناتهم les États-Unis, l'Europe, l'Italie faisant leur partie de l'Europe, la Chine, Gahadouma, ils sont entre 2 et 3. Le chiffre se multiplie par 2 jours ou là par 3 jours. L'Algérie, les chiffres تاوعها خارقين للعادة. À partir du 100e cas, normalement c'était le 19 ou là le 20. نجعلوها le 20 parce que لهنا لو شيفر ما تبدلش وشوي سير بليك واحد نسى ما تليفوناش ما مدش الشيفر ولا سيتي دوك نقول لك au fait le 19 je suis sûr que c'était une journée voilà le 20 c'était le vendredi donc le ministre ما خدمش c'est tout simplement ça ما خدمش ما مدش لي شيفر donc الشيفر كان حاضر لهنايا ومدو لو ديمونش le 21 هاوليك. Le 21, c'était un samedi. Donc, le samedi, donc, à partir du 20, qui était l'hnaya, normalement, le 100, à partir maintenant, selon l'étude, chaque 2 jours, le chiffre est multiplié. Donc, l'hna, c'est-à-dire que, arrivé l'hna, chaque 2 jours, donc, le 22 mars, normalement, on est à 200. Tu vois? Et chaque 2 jours, normalement, on est à 400. Mais l'hna bda yviso. Ou c'est simple, فاقوا l'hna rapidement بليك les chiffres ils sont trop importants وخوفوا واش داروا خرجوا لوا. Coronavirus تبون ordonne l'interdiction de la diffusion de toute statistique en dehors du ministère de la Santé. وهارك le 22 mars, qui est un dimanche. Donc l'hna, le 22, فاقوا بليك الدعوة سي رابيد جازو من 100 ل 200 حكمتهم الخلعة دونك ديسيداو ما يزيدوش يقولوا. moi j'ai une information بالسيركوي هذا يعرف هذا مي سون سورس تري جوست يا 86 مور في بليده وكاع ديكلاراوهم ماشي كورونا فيروس. وهاد الانفورماسيون جاتني صافي 3 jours, 4 jours, 3 jours à peu près, autour du 25. قالوا لي سي 86 personnes. شوف لو كان ناخذوا un simple exemple نحكموا الطليان. Le nombre de morts il est de 9.7 نجعلوها 10%. Et que j'ai fait un fichier Excel وشفت je me suis dit حبيت نكومباري هامليك. Je me suis dit supposons que chaque jour, le chiffre est double. Ça veut dire que le 29, on est à 102 000. Mais le 25, on était à 6 400, 8 000, quelque chose comme ça. Le chiffre, il double à chaque 2 jours. Donc, Redoua, le 29, c'est 3200. Le chiffre, il double à chaque 3 jours. غدوة نكونوا à peu près 9000 quelque chose comme ça 9000 10000. درك انا جي كونسيونس بلي حنا ما راناش خير من سنغافور وما راناش خير من هونغ كونغ وما راناش خير من اليابان. نجعلوها حنا قراب زعما ديك الهادوما قراب الامريكان باسكو ils ont pas pris au sérieux الامريكان قراب كيما لوروب سي اونتر 2 et 3.
انا جو سوي سيرتان بليك ما سي شاك جور راهو يدوبل الشيفر على جال كيسر بي وسميد وكاع. باسكو علاش انايا لانفورماسيون جاتني هنايا بلي 86 كا اللي ماتوا في بليده وكاع ما ديكلاراهمش كورونا. لو كان ناخدو 10% اللي هضرنا عليهم تاع طليان هايديك 10% قال 10% يموتوا، نجعلوها في الجزائر ماتوا 10%. 10% on était à 10 000. 86 on était à 8 000. اللي حنا في هاد الجوايه يا 86 مور، دونك on était à 8 000. سي سا الحساب اللي يخرج لي. دونك جو بونس كو on est plus proche de ça que de ça. الكونفينمون يقدر يلحقنا رابيدمون لهنا، c'est-à-dire chaque 7 jours. chaque 7 jours ça veut dire quoi؟ ça veut dire من الشيفر اللي ديماري منه. شوف لو كان من الموا لو 20 في مارس بدينا كونفينمون توتال كيما يلزم الحال، اوترومون يلحق لو 16 افريل عندك 1600. هذا ما كان. دونك اسبيرون كو الدولة يفيقوا بليك راهم يتمسخروا بزاف، كو الناس على بالها ولا إلا يكذبوا على روحتهم باسكو لي موديل اكزيست. اي اوليو تكذبوا قولوا للناس باش يفون ريسبكتي بلوس الكونفينمون. لوتر شوز الماتيريال اللي بعتوه لكم لاشين بيسك الرساله للدوله، بيسك نتوما ما تقدروش تداو فرنسا وما تقدروش تداو الالمان، ما تديوهمش كاع ليكم باسكو على بالي راح تديوهم كاع للعناجه. وما تسيوش ديروا زعما ديك 5 لمصطفى باشا، 5 لمايو، 5 كدا 5 كدا، ومن بعد تجيبوا التلفزيون اليتيمه هذيك اللي تكذب تجوزوهم هكذا لك ماتيريال جديد وكذا، ومن بعد الباقي كاع يتكفي الناجه باش تروح تداويو لتما، بس ما تقدروش تداويو في الالمان. دونك الماتيريال هذاك للشعب ماشي ليكم وحدكم. و لا بانديمي الي بوكو بلوز امبورطونت، اهضروا للشعب ما تكذبوش عليه. الدوله تبون قلت بلي كان نروح نجيب دراهم اللي سرقوهم من الشعب، جيبهم وين راهم، ولا دوموندي للشعب يعطيك دراهم باش تعاون الشعب. دونك arrêtez de vous foutre de nos gueules, arrêtez de mentir pour vous parce que les chiffres راهم يكذبوا. والرسالة للشعب الجزائري الله يكون معك في الصبر، و يفو سويفر لي كونسين ما تخرجش. سميد كل ما قارون شوف essaye de vivre avec ce qui est possible, il faut pas sortir. Plus تخرج plus tu te mets dans le danger. Il faut se laver les mains plusieurs fois par jour. غير صابون برك يفريها، الماء والصابون يفريها احسن دواء. شغل تغسل يديك وكذا تشوفها ايفيتي تمرض. هذا ما كان. دونك ربي يكون معكم في العون وتبقوا على خير، والحراك يستمر. وهذا نوع من الحراك اللي مبينوا الكذب تاع الدولة، وكي خلاص لابونديمي خلاص ندفنوا الموتى تاعنا وربي يرحمهم، وان شاء الله يكونوا موان كو سكو جي فيو دون مي شيفر، ان شاء الله يكونوا موان. لافونتاج علاش ما حبيتش ننسيستي على لي شيفر التوعي باسكو اوني كومام اون بوبولاسيون جون. هاد لو شيفر هذا كان قادر يكون دون اون بوبولاسيون كيما الكندا وين عندهم بزاف لي فيو. في الجيري كاين بوكو جون. دونك اون فا سويتي كو تجوز بخير وعلى خير، وكي تخلص نلتهاو بلي زابريتي هذو اللي يلعبوا بلي شيف نقص واحد زيد منا نقص منا وكاع. دونك ربي يدوم قوستوكم، تبقوا على خير، وان شاء الله نعاودو نتلاقاو المره الجايه في نوتر فيديو. تبقوا على خير.